سنڌي سبق پڙهو. بسم الله الرحمٰن الرحيم سنڌي سبق پڙهون اچو ته پڙهون. سبق پهريون گيت ڌڻيء جا گڏجي ڳايون. اکرن جا نالا عين، ر، آواز ا پلس ر پلس ش. هجي ڪرڻ، عين زبر ا، ر زير ر، شين زبر ش، لفظ عرش. اکرن جا نالا ميم، آواز م، هجي ڪرڻ، ميم هيٺان ٻه ليڪون، لفظ آهي م. اکرن جا نالا جيم، واو، آواز جو، هجي ڪرڻ، جيم، واء جو، لفظ جو. اکرن جا نالا ت، الف، ر، الف، آواز تا پلس را، ت الف تا، ر الف را، لفظ تارا. اکرن جا نالا ٽ، ميم، ڪاف، الف، همزو، ي. آواز ٽ پلس م پلس ڪا پلس اي. هجي ڪرڻ ٽ زير ٽ، ميم زير م، ڪاف الف ڪا، همزو ي اي، لفظ ٽمڪائي. جملو، عرش ۾ جو تارا ٽمڪائي. اهو هو اڄ جو وڊيو هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايڊيوڪيشن 92 کي فالو ڪندا. سنڌي سبق پڙهو.